Bismillahir Rahmanir Rahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Welcome back to another session of Quranic Arabic recitation with Tajweed rules. In this session, we will be practicing these 9 syllables without explanation, just to give you in a practice. Page number 12, Al-Qaida Nuraniyah. And this slide is just a reminder for transliteration purposes. Kha fathatain khun. خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 حن. So next slide would be sounds only. خن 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 غن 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 حن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 حن. So next slide would be sounds only. خن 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 غن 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 حن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 حن. So next slide would be sounds only. خن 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 غن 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 حن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 حن. So next slide would be sounds only. خن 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 غن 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 حن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 خن
غين فتحتين غن، غين كسرتين غن، غين ضمتين غن، غن غن غن. حا فتحتين حن، حا كسرتين حن، حا ضمتين حن، حن حن حن. So next slide would be sounds only. خن خن خن، غن غن غن، حن حن حن. خا فتحتين خن، خا كسرتين خن، خا ضمتين خن، خن خن خن. غين فتحتين غن، غين كسرتين غن، غين ضمتين غن، غن غن غن. حا فتحتين حن، حا كسرتين حن، حا ضمتين حن، حن حن حن. So next slide would be sounds only. خن خن خن، غن غن غن، حن حن حن. خا فتحتين خن، خا كسرتين خن، خا ضمتين خن، خن خن خن. غين فتحتين غن، غين كسرتين غن، غين ضمتين غن، غن غن غن. حا فتحتين حن، حا كسرتين حن، حا ضمتين حن، حن حن حن. So next slide would be sounds only. خن خن خن، غن غن غن، حن حن حن. خا فتحتين خن، خا كسرتين خن، خا ضمتين خن، خن خن خن. غين فتحتين غن، غين كسرتين غن، غين ضمتين غن، غن غن غن. حا فتحتين حن، حا كسرتين حن، حا ضمتين حن، حن حن حن. So next slide would be sounds only. خن خن خن، غن غن غن، حن حن حن. خا فتحتين خن، خا كسرتين خن، خا ضمتين خن، خن خن خن. غين فتحتين غن، غين كسرتين غن، غين ضمتين غن، غن غن غن. حا فتحتين حن، حا كسرتين حن، حا ضمتين حن، حن حن حن. So next slide would be sounds only. خن خن خن، غن غن غن،
حن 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 خا فتحتين خن خا كسرتين خن خا ضمتين خن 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 غين فتحتين غن غين كسرتين غن غين ضمتين غن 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 حا فتحتين حن حا كسرتين حن حا ضمتين حن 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 حن. So next slide would be sounds only. خن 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 غن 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 حن حن حن. And this is the end of this session. We will see you in next session inshallah. Until then, assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh.